سجاول مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون زبير ميمڻ جي رپورٽ جي مطابق پيپلز پارٽي ضلعي سجاول پاران پارٽي جو 58 هون يوم تاسيس جوش ۽ جذبي سان ملهايو ويو. ان سلسلي ۾ سجاول جي انڊس هال ۾ يوم تاسيس جي تقريب منعقد ڪئي وئي جنهن جي صدارت پيپلز پارٽي ضلعي صدر صوبائي وزير fisheries ۽ livestock Muhammad Ali Khan Malkani ڪئي. تقريب ۾ ايم پي اي ۽ ضلعي جنرل سيڪريٽري ريحانه لغاري، M P A Heer Soho, P P Sujawal ۽ Thatta جي اڳوڻي صدر ارباب وزير احمد ميمڻ، پي پي سجاول جي اڀرندڙ اڳواڻ عبداللطيف ميمڻ، ضلعي انفارميشن سيڪريٽري منظور پليجو، ارباب رميز ميمڻ، عبدالستار لوهار، اقبال موسيٰ خان چانڊيو، ساگر عبدالرحمان ميمڻ، پي پي تعلقن جي صدور ڊاڪٽر اقبال ميمڻ، حاجي محمد قريشي، محمد يوسف جمالي، سردار رميز الحق زئور، نجيب سرويچ، سجاد علي شورو، عبدالغني رامو، فردوس عزيز ميربحر ۽ عارف ابڙو سميت ٻين پارٽي اڳواڻن ۽ ورڪرن ليڊيز ونگ وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ P P chairman Bilawal Bhutto Zardari جو خطاب ٻڌڻ لاء وڏي اسڪرين لڳائي وئي جنهن تي پي پي جي اڳواڻن ۽ ڪارڪنن پارٽي چيئرمين بلاول ڀٽو زرداري جو لائيو خطاب ٻڌو جڏهن ته تقريب ۾ پارٽي جي 58 هون يوم تاسيس جو ڪيڪ.